এই মুহূর্তে তৎক্ষণাৎ হাজির হয়ে যান। এই মনসুরের উপরে কি দৃষ্টি করছেন জিন পরিতৃপ্ত তথা ভূত যেখানে আছেন চলতে অল্প সময়ের ভিতরে খুব দ্রুত মনসুর আসরের উপরে হাজির হয়ে যাও। হিন্দু হলে আদাব দিয়ে মুসলমান হলে সালাম কি কথা আছেন জিনপুর আশপাশে যে কথা আছেন খুব দ্রুত হাজির হয়ে যান। মনসুরের উপরে চালানো জিনিস জিনপুরীরা শহরকে চলতে অল্প সময়ের ভিতরে দ্রুত মনসুরের শরীরের উপরে হাজির হয়ে যান। খুব দ্রুত তৎক্ষণাৎ এই মুহূর্তে। হাজির হন জলদি হাজির হন। আসেন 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 আশপাশে কয়েকজন আছেন জলদি অল্প সময়ে খুব দ্রুত হাজির হয়ে যান। মাছ বাচ্চাটা ধরেন সাজান বাচ্চাটা ধরি শক্ত হয়ে থাকেন নিয়ে যাস কেউ নিয়ে যাবে না ধরেন শক্ত হয়ে যাবেন। ছেড়ে দেন আপনাকে ছেড়ে দেন। আসেন মনসুরের উপরে কি দৃষ্টি করেছেন চালান জিনিসকে কে আছেন জলদি অল্প সময়ের ভিতরে মনসুরের শরীরের উপরে হাজির হয়ে যান খুব দ্রুত। আসেন মনসুরের উপরে কি দৃষ্টি করেছেন চালান জিনিসকে কে আছেন জলদি অল্প সময়ের ভিতরে জিন পরে যেখানে থাকেন না কেন জলদি অল্প সময়ের ভিতরে মনসুরের শরীরে দাখিল হয়ে যান। আসেন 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 গোবরিস্তান গান মা সুদান ভয়ের কিছু নাই চোখ বন্ধ করেন স্থির হন কিচ্ছু হবে না চোখ বন্ধ করেন। আম্মু বাচ্চাটা গোবর দিয়েছে এই চোখ বন্ধ করেন। কি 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 দেখতে পাচ্ছেন বলেন আমার সাথে কথা বলেন কিচ্ছু হবে না। দেখেন তো কয়জন আছে দেখেন তো কয়জন আছে ওরা একজন খালি হাতগুলা বাচ্চাটা নিয়ে খবরটা ফালাই দিচ্ছে। আচ্ছা কয়জন আছে একজন মহিলা না পুরুষ জানি না দেখেন ভালো করে দেখেন চেষ্টা করুন দেখেন হিন্দু হলে আদাব মুসলমান হলে সালাম দিবেন হিন্দু হলে আদাব দিবেন মুসলমান হলে সালাম দিবেন। কোথা থেকে আসছেন পরিচয় দিবেন। أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربي إنه لا يفلح الكافرون وقل رب اغفر وارحم وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون وتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربي إنه لا يفلح الكافرون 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 وقل رب اغفر وارحم وقل رب اغفر وارحم وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين بسم الله الرحمن الرحيم كفاك ربك كما يسير وعاقبة كيف كافها كما كان من كان تكرر كان كان في كما تحكي مشكلا قالوا كذا كان كفاك ما بك فقال كاف بكر بديا كما كان تحكي فلك إلى يوم يملك مسلمين كشف من هذا فدين قلبهم كثير بسم الله الرحمن الرحيم الله لا
إله إلا هو الحي القيوم لا تأخذ سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يعود حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم لقد حسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدعو مع الله إلها آخر لا برهان به إنما حسابه عند ربي إنه لا يفلح الكافرون وقل ربي اغفر وارحم وأنت خير الراحمين بسم الله الرحمن الرحيم والصافات صفا فالزاجرة زجرا فالتاليات ذكرا إن إلهكم لواحد رب السماوات والأرض وما بينهما رب المشارق إن زينا السماء الدنيا بزينة الكواكب وحفظا من كل شيطان مارد لا يسمعون إلا من الأعلى ويقذفون من كل جانب دحورا ولهم عذاب واسف إلا من خطف الخطفة فعده شهاب ساكب فاستفتهم هم أشد خلقا من خلقنا إنا خلقناهم من دين لازم بسم الله الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم بسم الوسواس الخناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم كفاك ربك كما يكفيك واقفة كيف كافوك كمين كان من كالوكين تكرون ككن فيك من تحت مشكشكة كالوكلوك إلى كان كفاك ما بك فقل كافوك بدرياك كم كان تحقيق وفلك إلهي بحرمة أمليقا واكسل مين كشف تطمئن أذافتين وسيون وزبس قلبهم كتمير بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يعود حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين